بلوچستان کے شہر تمپ سے بلوچستان عوامی پارٹی، حاجی اکبر آسکانی کاروان، پیپلز پارٹی اور بی این پی کے رہنماؤں نے اپنے اپنے پارٹیوں سے استعفیٰ دے کر نیشنل پارٹی کے صدر ڈاکٹر عبدالمالک بلوچ کی قیادت پر اعتماد کر کے ڈاکٹر مالک ہاؤس تربت میں پریس کانفرنس سے نیشنل پارٹی میں شمولیت اختیار کر لی، جن میں حاجی اکبر آسکانی کاروان کے رہنما میونسپل کمیٹی تمپ کے چیئرمین امین قریش، کونسلر مسعود جلیس اور دیگر درجنوں شخصیات شامل ہیں۔ اس موقع پر نیشنل پارٹی کے سربراہ اور سابق وزیر اعلیٰ بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ نے پریس کانفرنس سے نئے شمولیت کرنے والوں کو خوش آمدید کہا۔ ڈاکٹر مالک بلوچ نے بتایا۔ چہ درساں ساری ما ہمے تمپ ءِ، کشکلات ءِ، کورجو ءِ، آسیاباد ءِ، اے کش ءُ کر ءِ درسیں سنگتاں کہ صدانی تعداد ءَ نیشنل پارٹی ءَ اعلان کت، منی خیال ءَ مرچی پہ نیشنل پارٹی ءِ سیاسی کارکناں ءُ بلوچستان ءِ قوم دوستیں سیاسی کارکنانی واسطہ سکیں نگبختیں روچے۔ ما اے درسیں سنگتانی گوما خواری کتا، اے سنگتاں ہم خواری کتا۔ او ایشاں منا یاد ایں کہ 88 ءَ چہ ساری ہم تو اگر بچارے تمپ مئے ادب ءِ، مئے سیاست ءِ، اودا گیشتری مردم ما نہ گوشگ کناں کہ مئے پیش امام ہما بوتگاں کہ چہ تمپا اتکگاں، چاہے واجہ صدیق آزاد ءِ شکل بہ بی، ڈاکٹر برکت اللہ صاحب ءِ شکل بہ بی، یا رندے مئے واجہ بشیر بیدار ءُ غلام فاروق ءُ اے درس بلائیں کلانہ مردم بوتگاں کہ بی ایس او ءِ جوڑ کنگا بگر تا آئی ءِ جہدا ما یک سمجھے ایشانی درسینانی شاگرد بوتگاں۔ تمپ نیشنل پارٹی ءِ یک بلائیں کستیں کلاتی بوتا۔ ما ادا بازیں سنگت نشتگاں، ما جہل دشت ءَ کپتگاں، ما کستیں نگور ءَ کپتگاں، بلے تمپ ءَ مارا ہمینچو کستیں مخلوق ءِ سپورٹ گون بوتا کہ 88 ءَ، 93 ءَ ما آہانا کمپنسیٹ کتا ءُ انگتا ما گوازینتگاں، پرچہ تمپ ءِ سیاسی کارکن درست گوما گون بوتگاں ءُ مرچی مئے وشی ایشے کہ ہمے سیاسی کارکن شاید مئے کمزوریانی وجہ ءَ یا حالات ءِ وجہ ءَ ما گسر کپتگاں، آ پدا شامل بوتگاں ءُ من آ سنگتانی سک منت وار اوں۔ پارٹی ءِ سجیں لیڈرشپ نشتہ، پارٹی ءِ لیڈرشپ ءِ نیمگا ءُ امید کئیں کہ ہما جوش ءُ جذبہ ءَ کہ مئے گوں شمئے ساری ءَ بوتا پہ بلوچ راج ءَ، پہ وتی سرزمین ءَ، پہ وتی دود ءُ ربیدگاں، پہ وتی ساحل ءُ وسائلاں، آئی ءَ را ما جمہوری وڑ ءُ ڈول ءَ دیما بہ براں ءُ شمئے آہگ ءَ گوں یقیناً پارٹی اے سجیں علاقہ ءَ دیمروی کن ءُ پارٹی ءِ من یک ادنائیں کارکنے اوں۔ منی واسطہ وزیر ءُ گزیری انچو اہمیت نہ داراں، بلے مئے مستریں خوش قسمتی ہمیش بو کہ ہما وابے کہ فدا ءَ، غلام محمد ءَ، واجہ مولا بخش ءَ، ڈاکٹر یاسین ءَ دیستگ ات کہ ما اے پارٹی ءَ را بلوچستان ءِ پارٹی جوڑ بکناں، مرچی اے پارٹی پاکستان ءِ ہر جاگہ ءَ است انت۔ ہمے سنگتانی جہد ءِ برکت ءَ چہ جیونی ءَ بگر تا کوہلو ءَ مرچی بلوچ ءِ، بلوچستان ءِ ہر مسئلہ کہ بی، نیشنل پارٹی آئی ءِ دیم دیما ایں۔ ءُ اے گپ ثابت بوتا کہ اے وقتی اگاں شعوری تنظیمی پارٹی استیں، آ نیشنل پارٹی، باقی پارٹی مئے واسطہ قابل احترام آں، بلے آ درست گیشتر موروثی آں۔ ادا موروثی نیستیں، اے سیاسی جہد ءِ سرا ایں۔ ما ایمانداری ءَ ترا گوشیں کہ مرچی پارٹی ءِ لیڈرشپ، پارٹی ءِ کارکن درست نندوکاں۔ تمپ ءِ ساری ہم سنگتاں باز شمولیت کتگ ات۔ تمپ ءِ سنگتانی محنت ءَ، کیچ ءِ بازیں سنگتانی محنت ءَ، کہ ما اے مرچی مچی و اے پریس کانفرنس ادا کتا، منی خیالا اے پدا 88 نوک بوگا ایں اور انشاءاللہ نوک بی۔ من درسیں سنگتانی آ کہ شامل بوتگاں، آہانی منتواروں، آہاں کہ پریاد و زاری کتا، کامریڈ شوکت من چارگاں ایشانی سرا۔ آہاں کہ واجہانی کرا شتگاں، چاہے تمپے سنگت بباں یا ادا مئے بباں، تو ما آ درسیں سنگتانی منتواروں کہ مرچی آہانی برکتا، آہانی جہدے برکتا، کوششے برکتا، نیشنل پارٹی تمپے دمگا کہ آئی ءَ را یک وقتی انچو بوتا کہ دست گروک نہ بوتا، مرچی تمامیں تمپے چپ و چاگرد نیشنل پارٹی ءَ بزاں وتی کوہنیں پارٹی ءَ اتکگاں۔ میونسپل کمیٹی تمپ کے ڈپٹی چیئرمین اور نیشنل پارٹی تمپ کے جنرل سیکرٹری حاجی مسلم یعقوب اور مبارک علی بلوچ نے میونسپل کمیٹی تمپ کے چیئرمین امین قریش، کونسلر مسعود جلیس، کونسلر جلیل امین، کونسلر بیگم رحیم، کریم بخش، شاہ میر گچکی، مصطفیٰ گچکی، کورجو میر عیسیٰ، واجہ عیسیٰ، واجہ مراد، علاقہ کوش کلات سے واجہ پیر محمد، علی بہرام، حسین علی، ناصر امین، ملک آباد تمپ سے واجہ حمید رند، دازن سے یار محمد شاہ میر، واجہ گل محمد، آسیا آباد کورجو سے واجہ صادق، حاجی ابراہیم، نصیر احمد، محمد نور اور دیگر شخصیات کو انہیں پارٹی میں خوش آمدید کہا۔ اس موقع پر نیشنل پارٹی کے مرکزی سیکرٹری جنرل میر جان محمد بلیدی، مرکزی رہنماؤں واجہ ابو حسن بلوچ، شکیل احمد بلوچ، پارٹی رہنما اور معروف ٹرانسپورٹر اقبال شاہ زئی، محمد جان دشتی، مشکور انور اور کارکنوں کی بڑی تعداد موجود تھی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔